ڇڏيندو ناهي واهه جي نعت هئي. ان جو مقصد اهو آهي ليڊر ڇڏيندو ناهي، رهنما ڇڏيندو ناهي، جنهن به منزل تي هجو توهان جو ليڊر اڳ ۾ هجي توهان ان سان گڏ هجو. ليڊر ڪمان هوندي آهي، جيئن اسان جو ليڊر سائين پهچي چڪو آهي ميدان ۾، اسان ان جي ڪمان آهيون، اسان سائين کي فالو ڪنداسين، سائين اسان جي رهنمائي ڪندو. اسان چاهيون ٿا استادن جي به رهنمائي ٿئي، جتي جنهن استاد کي ڪو مسئلو هجي، ڳوٺن ۾ آهن school, one school teacher, two school teacher, انهن ۾ ڪافي مسئلا آهن، ڪافي رهنمائي جي ضرورت آهي، ائين مان نٿو چوان ته استادن ۾ نٿو اچي، استاد قابل آهن، پر رهنمائي ضروري آهي. هڪ ماڻهو جي سوچ هڪڙي هوندي آهي، ٻن جي ٻه هوندي آهي، چئن جي وڌيڪ هوندي آهي. سنڌيء ۾ چوندا آهن ٻه ته 12. ته رهنمائي ضروري آ. اسان جا ههڙا پروگرام ٿيندا، مختلف پروگرام ٿيندا، اتان اسان پرائينداسين، سکنداسين، هڪ ٻئي مان سکنداسين، ڪميون ڪوتاهيون هر جڳهه تي آ، ڪوئي ماڻهو پرفيڪٽ ناهي، No one is perfect in this life، ان جي ڪري اسان کي هڪ ٻئي کان سکڻو آ، هڪڙي پروگرام مان ٻيو پروگرام وارو سکي ته هن ۾ اسان جون هي ڪوتاهيون ويون، اسان جون هي هي ڪميون رهيون، سکي ڪري اڳتي اسان اهي ڪميون ڪوتاهيون دور ڪيون. ۽ مان پنهنجي لاء چوندو آهيان، ٻين لاء نه، ته اسان جي رهنمائي ڪيو. جاٿي اسان جي ڪمي هجي، اسان جي رهنمائي ڪيو، جاٿي اسان منجهون، اسان کي ائين ڀؤ نه ٿيو ته اسان ٽي او صاحب کي ٻڌائينداسين ته اسان جي سائين الاء ڇا ڪندو. اهو نه هجي. اسان جو ليڊر هجي، رهنما هجي. منهنجي اها آس هئي ۽ سائين ملي چڪو آهي ته ڪنهن کي ڪاٿي مسئلو هجي، سائين سان رابطو ڪيو، سائين هي مسئلو آهي، هاڻي اسان ان کي ڪيئن سالو ڪيون، ٻار نٿا اچن، ڪيئن سالو ڪيون، ڳوٺاڻن سان ڪيئن ملاقاتون ڪيون. ٻارن کي ڪيئن پاڻ ڏي مائل ڪيون، ڪورس کي ڪهڙي طريقي سي اسان هلايون اڳتي. ڪافي مسئلا آهن، ڪافي پرائمري اسڪول ۾ ڪورس جو وڏو اشو آهي سائين، سائين کي به خبر آهي ۽ اسان سڀني استادن کي خبر آهي، هر اسڪول جي هر استاد کي خبر آهي ته ڪورس جو وڏو اشو رهي ٿو، اهو ڪيئن هلائجي ان جي گڏجاڻي ٿيندي، ميٽنگون ٿين ۽ هڪ ٻئي جي رهنمائي ٿئي، نه ڪنهن سان عيب ظاهر ڪيون. جيڪو ٿي ويو ماضي ۾ ٿي ويو، ان کي ياد نه ڪيو. هاڻي اڳتي جي لاء سوچڻو آهي ته ڪهڙي قدم کڻجن ۽ هنن ٻارن کي پرائيويٽ مان ڪڍي اسان گورنمينٽ جي اسڪولن ۾ آڻيون. ڪيئن آڻينداسين؟ ههڙا پروگرام ٿيندا، ههڙا ميڊل ٻار کڻي ويندا گهر ته انهن جي والدين جو حوصلا بلند ٿيندا ته اسان جا ٻار اڄ ڪپ کڻي آيا آهن. ڪڏهن زندگي ۾ اسان ڪپ نه ڏٺو هوسين. ٻهراڙي جي اسڪولن مان جيڪي ٻار پڙهندا آهن ڪڏهن ههڙا ڪپ نه ڏٺا هئون. پر سائين جن جي مهرباني جي ڪري ههڙا ڪپ هاڻي سنڌ جي ٻهراڙي جي اندر ڳوٺن ۾. ميڊل، ڪپ، شيلڊون، اجرڪ اهي وڃي رهيا آهن. اهي سائين جن جون مهربانيون آهن. پٽ تاڙيون ٿا وڄايو ڳالهه سمجهه ۾ نٿي اچي. اڳ ۾ اهڙا پروگرام ڏٺا؟ ڪڏهن اهڙا ڪپ کڻي آئو گهر؟ تاڙيون ٿا وڄايو نه پوء. ليڊر هجن اهڙا ليڊر هجن. حقيقي ليڊر هجي. ليڊر جو مقصد اهو آهي توهان کي هٿ کان وٺي اڳتي هلي. ۽ پاڻ اڳ ۾ هلي پويون اسان کي ساٿ ساٿ سان هجي ائين نه هجي ته صرف اعلان ٿي وڃي بس اعلان نه هي ڪردار هن هي جيڪي ٿي رهيا آهن ڪردار هن عمل هن عملي زندگي هجي. نه پڙهين عربي الف با تا نه پڙهين عربي الف با تا ڪنهن استاد وٽ. حل ڪرين انجيل پيو، توريت جا ترهين سوال.